وائس فار بلوچ مسنگ پرسن سے گوشگیں کہ بلوچ نودربر زہیب رئیسانی و نور احمد محمد اسنی جبری بے گواہی سرجم حال خاندان مردمہ تنظیمہ داتگاں بلوچستان صحت محکمہ معلوم کے آثراتی دہگہ بے سوب بلوچستان ابتاد 5% بیسک ہیلتھ یونٹ ڈاکٹر نیست ایشن سرحال منا چاساپ آن لائن میلب بلوچ یہ وقت بلوچستان صوبے ہفت بجے جنوری 4 تاریخ و روز چارشنبے دلگوش کنے سرجمی حالاں وائس فار بلوچ مسنگ پرسنز چیئرمین نصر اللہ بلوچ بیان جاری کتا کہ بلوچ نودربر زہیب رئیسانی و نور احمد محمد اسنی جبری بے گواہی سرجمی احوال خاندان مردمہ تنظیمہ داتگاں خاندان مردمہ گشتہ کہ دوئی نودربر یکم جنوری شپا یک نیم سیکیورٹی فورسز یونیورسل کمپلیکس کوئٹہ دزگیر کتگو ناشناس جاہا برتگاں وہانی اچ حال و احوال دیگا نیا لوگے مردموں گشتہ کہ زویب ڈگری کالج کوئٹہ اور نور احمد پولی ٹیکنک کالج نودر بریں نصر اللہ بلوچ گشتہ کہ زویب و نور احمد ایوڑ دزگیر کنگو چیریں جاہے برگ و خاندان اچ حال و احوال ندیک درائنی گام گیجیں حکومت دوئی نودر برانی جبری بے گواہی نوٹس بزوری و آہانی بازیابیہ وتی کردہ ادا بکاں بلوچستان صحت محکمہ معلوقہ اثراتی دہگہ بے صوبیں بلوچستان ابتاد 5% اسپتال بیسک ہیلتھ یونٹ BHU اور ڈاکٹر نیست ڈینگی نادرائی بلوچستان باز دمگہ شنگی سرکاری اسپتال علاج و دوا لیبارٹری و ٹیسٹ وتی جاگہ ڈاکٹر ہوں نیست چلگی بیرانی شرح سرجم پاکستانہ بلوچستانہ گیشتریں حساب و کتابانی ردا بلوچستانہ چلگی وعدہ ہزار تہا کے ساس ہفتاد و 8 جنین مرگے دینا رو چاگردی راشونانی گوشگیں کہ بلوچستانہ ابسط 35 ہیلتھ یونٹاں 196 BHU گوستگیں ہورو ہاراں تباہ کتا حکومت انگتا آہاں بحال کنگا ناکامیں معاشی زانتکارانی گوشگیں کہ بلوچستان صحت شعبہ پاکستان پدمترین صوبیں پاکستان اکنامک سروے ردا پاکستان وتی GDP 1.2% جان سلامتی سرا خرچ کن تو بلوچستان وتی سرجم بجٹ 6.2% صحت شعبہ دن دالبندینا RCD شارحہ دو گاڑیانی ڈوکورگا سہ مردم مرتگو سہ زدگیں پرنس فہد اسپتال بنشون ردا RCD شارحہ سہ تیز رفتار سامان لڈتگیں ایرانی زمبیات گاڑیاں ڈوکوارتا واقعہ شاہ نظر عبدالخالق گل محمدہ اما وحدہ سعاداتگو سہ مردم زدگیں مرتگینانی لاش و زدگی مردم دالبندینا پرنس فہد اسپتالہ سرکوتگاں زدگ گیشتری علاجہ کوئٹہ برتگنتش واقعہ زداتگی مردم وڈ خوزدار چاغی و افغانستان مردم بودتگاں بلوچستان نیشنل پارٹی سیکریٹری جنرل جہاں بلوچ گشتہ کہ سردار عطا اللہ مینگلے لوگے مردمانی پا بلوچ قوم و بلوچستان داتگی قربانی فراموش کنگ نبا بلوچ راجو بلوچستان حقاں پلو 5 کنگا یک رند صف بندی بوا گئیں سبیہ ورکر پارٹی و میڈیا گنتران کنانا جان سے بلوچ گشتہ کہ پارٹیاں بدل کنک سیاسی مسافر و نپدوستی ٹولی کارکند بلوچستان نیشنل پارٹی ذاتی نپو سیتاں یک کرہ کنتو بلوچستان معلوقے درد و دوران درمان کند بلوچستان سرزمین و ساحل و وسائلانی واسطہ پارٹی باز کو دوستاں باز قربانی داتا کوئٹہ بلوچستان پروفیسرز اینڈ لیکچرز ایسوسی ایشن زہرشانی روان کے کشتا ایسوسی ایشن صدر طارق بلوچ گشتہ کہ بلوچستان وانگو زانگ دیم رویہ ہمک فارما آواز چسکنے سیکریٹری کالجز نابودی سزا نودربراں پرچہ دیگ بوا گئیں کوئٹہ پریس کلب دیما مچیت ران کنانا BPLA راشون گشتہ کہ سیکریٹری کالجز استاد و کالجانی جیڑہاں الاس کنگ بدلا آہاں ترس و بیم دے گئیں چیشیہ زانگ بھی کہ آئیے بلوچستان وانگو زانگ دیم رویہ گیش وتی ذاتی نپو سی دوستاں نو ملکی و در ملکی حال لینے کارمرز کم کنگے ہاترہ وفاقی حکومتہ مارکیٹاں زود بند کنگے فیصلہ کتا وفاقی حکومتہ جار کتا کہ سرجم ملک مارکیٹ شپ 8 نیمہ بند کنگ باں دانکہ لین کمتر کارمرز بھی اسلام آباد وفاقی کابینہ دیوانہ پد وفاقی وزیراں پریس کانفرنس کتا دفاع وزیر خواجہ آصف گشتہ کہ کابینہ دیوانہ توانائی پالیسی منظوری داتا پالیسی ردا وفاقی ادارہ 30% لین کم کارمرز کنگ بھی
ایران پولیسا کڈن کتا کہ جنین گاڑیانی تہا نکاب بباں در ملکی رسانگداری ادارہ AFP وتی رپورٹا ایرانی پولیس افسریے بنشونا نبشتہ کتا کہ پولیس سے نیمگا نظیرون پروگرام نوکی مرحلہ بندات کنک بھتا گاڑیانی تہا جنینانی نکاب نہ پوشگا پولیسا نظیرون پروگرام 2020 دیما اورتا پروگرام ردا پولیسا گاڑیانی تہا ڈریس کوڈ خلاف ورزی کنگا ڈاہ داتگو عمل کنگا قانونی کارروائی بیرام بہار ہوں داتا سوشل میڈیا شنگی اکثر زانک بھی کہ پولیس سے پیغامہ نبشتائیں کہ گاڑی تو نکاب نبوتگے چاگرد راہ بندانی حیال دارگ علمیے دیمتر گپے علمہ حیالہ بدارے زانک بھی کہ 16 دسمبر ایران اخلاقی پولیسا شرعی پوشاک نپوشگا کرد جنین محاسا امینی گپتگو بند کتا پولیس سے دستہ محاسا امینی بیرانیہ سرجم ایرانا مردمہ زہرشانی بندات بودتگا کہ انگتا بڑھ جایاں اشتا نوگی حال پگیشترے حالا بیچارے میں یوٹیوب چینل یا وزٹ بکنے میں ویب سائٹ www.asaponline.com نومنا محلب بلوچہ بدہ اجازت شمیروچ پا ایمنیو تاہیر بار